il y a la défaite, mais c'est pas un échec. Il y a la défaite, on doit analyser la défaite, le comment, le pourquoi, et on va voir les solutions qu'il y a en face. Et au contraire, et encore une fois, je le répète, دائما في الخسارة أو لا في الحاجة اللي فشلنا فيها هذيك كتردنا elle nous rend encore plus fort parce que on a bien analysé et on s'est dit voilà là ça va plus se répéter. Par contre, si jamais tu arrives à l'identifier que ça répète, là on peut être fâché, on peut être mécontent, Exact. voilà. وهاد المساله اختي ناصر انت كتكلم زعما سور لو بلون سبورتيف تتقول على انه quand ça marche pas sur le terrain il faut qu'on essaie d'analyser essayer de comprendre d'où ça vient pour en tirer les leçons نستافدوا انا يمكن لي نقول لك على حتى على مستوى المجتمع راه هادشي اللي حسينا به حنا لاحظنا هاد لو ديبا هاد ليشانج حتى على مستوى ديال المجتمع الناس لاحظنا دي ديبا تيقولوا لا انتم كتستقبلوا الناس بزاف تتكبروا بهم الاخر تيقولوا لا حنايا كنكبروا بهم لان البلد ديالنا سي لي فالور ديالنا المهم شفنا ان ديبا و ابري اون ديسكوت با ديال لا لو ريزولتا ما تعطوش لنا دي لوسون لي جون شنو خصهم يعملوا ولا شنو ما خصهمش يعملوا ولكن بغيت غير نمشي في نفس الاتجاه ديالك باش نقول لك على ان هاد لا ريفليكسيون كانت سور لو تيران و ان ميم طون كانت حتى على مستوى المجتمع البلاد ديالنا. Exactement, ça c'est une très très bonne remarque. أنا بالنسبة لي أولا دائما au moment où on n'est pas d'accord ما نكونوش متفقين كان واحد فعلا الجهة كتقول هكذا الجهة هكذا surtout ne pas ne pas avoir une cassure c'est de dire ok اشرح لي انت الموقف ديالك اشرح لي اوكي هذا انا زعلان لان عطيت وشوف دابا شو كيديروا داكشي دائما في الحوار لازم يكون تحليل اون اناليز لا سيتوياسيون انا غدا نجلس معاك على اي موضوع اجتماعي رياضي اي موضوع تقول لي ناصر انا ما متفقش معاك انت يا راك غادي تدخل في الحيط يا با اون فوا que tu as dit ça tu as tout dit tu as rien dit الا قلتي لي شوف ناصر ما راكش واخد الطريق صحيح لان هاد voilà les raisons 1 2 3 et puis après une fois que tu m'auras dit ça tu m'auras expliqué وشرحتي لي انا بنفسي الا كنت واعي derrière je peux trouver les solutions وغادي تساعدني علشان نقدر ناخذ القرارات أنا Ouais. دائما نقول الحوار la communication communiquons parce que chacun a sa propre culture chacun a sa propre vision des choses un même objet القرعة ديال Ouais. سيدي علي اوكي الا حطيناها بيني وبينك انت غادي تشوف مكتوبه هنا سيدي علي فرنسيه انا نشوف سيدي علي مكتوبه بالعربيه ما مكتوباش لا ميم مانيير داكور وهي قرعه وحده فعلا ولكن انت غادي تشوفها بواحد لونغل وانا كنشوفها بواحد لونغ اخر alors que c'est le même sujet aujourd'hui c'est le sujet ديال l'hospitalité واش نستقبلوا داك الناس ولا لا انت شرح لي شنو هو لاسبيتاليتي عندك وشنو كتنتظر واش كتنتظر لا ريكونيسونس ولا لا او لا هادي سي تا كولتور ديما الباب ديالك مفتوحه ولا لا شرح لي ومن بعد غادي نتفقوا اهم شيء هو شعبنا المغربي هو notre force c'est de garder cette unité je le vois sur le dernier discours de Sa Majesté avec les problèmes qu'il y a Ouais. eu Sa Majesté a fait un discours d'une sensibilité d'une force exceptionnelle de dire que nous sommes africains on restera africains et personne ne nous sortira de notre africanité donc ça c'est quelque chose de fort donc à l'intérieur ديال بلادنا حنا كمغاربه في المغرب ما خاص يكون انفصال على موضوع او لا موضوعين يكون حوار nous sommes فعلا une population très intelligente qui sait discuter qui sait communiquer et voilà donc pour moi ce qui est important c'est de pouvoir garder l'unité malgré nos différences et que la communication entre nous غادي كل تواصل بيناتنا غتحل كل هذه المشاكل